السلام علیکم۔ واجہ غوث بخش، غوث بخش صابر، غوث بخش صابر بتلاں پہ ارپے چے، یعنی قدر بازیں وشیں بتل ہا مردم ایربوج کت نہ کنت کہ پکیشن یک بہ یک بہ موانی یا دو بہ دو برج موانی۔ منتواراں واجہ۔ گوشی کہ چرپ دست بندگ، چرپ دست بندگ یادداشت رکھنا۔ چنا ترا بلکیں یات بروت، بیا کہ چرپی تی دستا بنداں۔ چجے پدا بندگ، چجے پدا بندگ، خامخا کی معتبری ملنا، خامخا کی معتبری ملنا۔ تورگ وتا و شت کرت نہ کن، چجی وتی پدا بست۔ چک کنگ، دزکار دینا۔ چکاں شیطان ء جنگ ء پد شر نہ انت۔ چر جنگ، بور کر بھی نہ آنا۔ پیش گیش مئے گس ء پہ جنگ جاہ بوتا، پہ جنگ جاہ بوتا، بلے نوں تو آنگر چر ہم نہ، تو اینگر چر ہم نہ جنئے۔ چر جنگ، بول کر بھی نہ آنا۔ پیش گیش مئے گس پہ جنگ جاہ بوتا، بلے نوں تو اینگر چر ہم نہ جنئے۔ چرک ورگ، خار کھانا۔ چہ من تو زان کہ چرک وارتہ، نوں گوں من ترا تب نہ کنت۔ چرپیں لنکک ء گندگ، لالچ بکناں۔ مرد ء مرک منتہ شیر محمد ء لوگ ء کپتہ کہ چرپیں لنکک ء گندی۔ چرپ چکانٹ، بند سورناں۔ اے نیازی ہر روچ چو نوک سور ء چرپ چکانٹ انت۔ چے ہبر انت؟ چرپ چرپ بوگ، تر و تازہ ہونا۔ چیزے ترا ہم بار بی چو چرپ چکانٹے، چو چرپ چرپے۔ چرکا کنگ، چرکا کنگ، سرگوشیاں کرنا یا سنائی دینا۔ دیوال نیام ء انت، گپ ء سرپد نہ باں، بلے چڑکا کیت۔ چری چری کنگ، چری چری کنگ، ہلکا سا شور ہونا۔ مرگ درچک ء سرا مچ انت، چری چری کنگا انت۔ چزگ جنگ، مذاق اڑانا۔ چہ وت مستریناں ٹوک و چرک جنگ شر نہ انت۔ چزگ بوگ، جل کر کباب ہونا۔ من ء دیست ئے گوشے سہت و جزگ بوت ئے۔ من ء دیست ئے گوشے سہت و چزگ بوت ئے۔ چشگ، چشگ تامے، چشگ تامے، مزہ چکنا، مزہ چکنا، مزہ چکنا، پاد ء پروشت وتی گندگیانی تامے چشت نا۔ چشگ ء نہ اوشتگ، آپے میں نہ ریسکناں۔ گپ منی و قیصر خان ء، گپ منی و قیصر خان ئیگ انت، تو نیام ء چو چشک ء پرچی نہ اوشت ئے؟ چک پہ چک، چک مہ چک، چو ٹوٹے پرناں۔ امبراں مزنیں دانے رستگ کہ گوالگ ءِ چک بہ چک انت۔ چک چین کنگ، قتل عام کردیناں۔ چک چین کنگ، قتل عام کردیناں۔ رند ءَ سوگندے زرت کہ دشمناں چک چین کناں۔ چک ءُ پد بوگ، مشکوک ہوناں۔ گپے ہست کہ داہدا باز چک ءُ پد انت۔ چک ترینگ، گوم کر دیکھنا۔ چک ترینت، منا چارتے، بچکندتے۔ چک ءُ پد نہ بوگ، خاطر میں نہ لانا۔ خاطر میں نہ لانا۔ جنگ بازیں مردمے ءَ تو جنگ ورگ ءَ ہم چک ءُ پد نہ بیت۔ چک ءِ سرا کپگ، زچے ہوناں۔ سدو زی چک ءِ سرا کپتا، آنی چلگ بوتا۔ چک چمانی سرا دارگ، احترام کرنا۔ تان ءَ دور مدے، ہر کس چکی تو چمانی سرا داریت۔ چک وت ءَ نل کنگ، کینچاتانی کرنا۔ یکے گوشیت ڈگار منی انت، دومی گوشیت منی۔ چہ باز وہداں ہمے چک وت ءَ نز بوگ، چک وت ءَ نل بوگ انت۔ چہ باز وہداں ہمے چک وت ءَ نل بوگ انت۔ چلیتگ بوگ، نچلی نہ بیٹھنا۔ بل گپے مجاں، مزنیں چلیتکے۔ چم دو چم کنگ، آنکھ بچا کر کوئی کام کرنا۔ پہ بالات ءَ شت ءَ چم دو چم کننت، چم دو چم کنت، آئی وت چیز دزیت۔ چم ءُ پوز گیشگ، چم ءُ پونز گیشگ، ناک نقشہ اچھا ہونا۔ زعفران ءِ چم ءُ پونز ءَ شر گیشتگ انت۔ زعفران ءِ چم ءُ پونز شر گیشتگ انت۔ منتوار واجہ پاک واجہان ءَ سلام برسی۔